ስለዚ እንቲ ሓጎስ ኩሉ ምክንያት ክርስቶስ የሱስ ተሰቂሉ ሞይቱ ተሲኡ ዝወድኦ ስራሕ ዝወድኦ ዓወት ሪሊ ኣብ ብዘላ ክፍለ ዓለም ብፍላይ ትግርኛ ተዛራባይ 90% ይስበኽ ስለ ዘሎ ሓጎስ ስማዓኒ ኣሎ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ሪሊ ሓጎስ ስማዓኒ ኣሎ። ኤንድ ኣይ ኖው ብዙሕ ዋጋ ክፊልና ንዓና ግን ሶ ብጣዕሚ እየ ተሓጉሸለለኹ። ሪኹም ህዝብና ሕጂ እያ ለኮመር ብሉ ሽወደን ናብቲ ዝተባህለሉ ናብቲ ተወዳኣሉ ናብቲ ኣምላኽ ዝገበረሉ ናብቲ ዝገበሮ ዘይኮነስ ክርስቶስ ዝገበሮ እንዳተመልሰ መፅእ ኣሎ። ሕጂ ሰላም ከም ዝመፅእ እርግፀኛ እዩ። ናተይ ትምህርትን ኣስተምህሮን ሰላም ክመፅን ከይመፅን ናይ ቤተክርስትያን ግደ እዩ። ብሓደ ሃገር ቤተክርስትያን ዝሰርሖ ስራሕ እዩ። ናይ ቤተክርስትያን እጃም እዩ። ቤተክርስትያና ፅልዋ ተምፅእ የድብል። እግዚኣብሔር ተመስገን ይኹን። ስለዚ ሎም መዓልቲ እግዚኣብሔር ተመስገን ይኹን። ክርስትያናት ክዛረብዎ ዝግባእ ሓሙሽተ ቋንቋ ድብል ክርስትያናት ክዛረብዎ ዝግባእ ሓሙሽተ ቋንቋ ግን ካብቲ ብምሉእ ሓይንዳ ሓይላ ኣንደበት ዘን ፖርሽን እዚአን ተን ዋናት ክስማዓ ዘለዎን ድበልናየን ንኸምኡ እየን። እግዚኣብሔር ተመስገን ይኹን። ስትሬት ፎርወርድ ናብ ትምህርተይ ክሓልፍ ካብ ኣንደበትና ድወፅእ ሓይላ ኣለዎ። ናብ ህወትና መርገም፣ ናብ ህወትና በረኸት፣ ናብ ህወትና ፈውሲ፣ ናብ ህወትና ሕማም፣ ናብ ህወትና ጥዕና፣ ናብ ህወትና በረኸት፣ ናብ ህወትና ምስጋር፣ ናብ ህወትና ውድቀት፣ ናና ኣብ ዝህሉ ኩነታትና ኣብ መፃኢና ድማ ናትና ሕልሚ ከብርሆ ናትና ሕልሚ ክቐትሎ ናትና መፃኢ ከብርሆ ናትና መፃኢ ከዓ ክቐትሎ ዝኽእል ሓይሊ ዘለዎ እዩ። ኣንደበት ማለት መልሓስ ማለት ምሳሌ 18 ነጊረኩም እየ። ካብ 18 ክሳብ 21 እንተርእናዮ ሞትን ህወትን ኣብ ስልጣን መልሓስ እየን። ሞትን ህወትን ኣብ ስልጣን መልሓስ እየን። ሞት ኣሎ ህወት ኣሎ። ካብ ዘፍቀራ ፍሪኣ ክበልዕ እዩ። ስለዚ ነፍሲ ወከፍ ኣብ ህወትኩም ሎም መዓልቲ፣ ኣብ ህወተይ ሎም መዓልቲ፣ ኣብ ህወትና፣ ኣብ ደቅና፣ ኣብ ናብራና፣ ኣብ ኣገልግሎትና እንዘርኦ ዘርኢ እንዛረቦ ዘረባ እንተዘይፈሊጥና ጀስት ፍሪኣ ክበልዕ እዩ። ሳዕቤን ወይ ድማ ዓስቢ ክህልዎ እዩ። ናይ ክልቲኡ ብክልቲኡ ጎኒ ማለት እዩ። ሰባት ንናይ ኣንደበት ሓይሊ ኣብ ግምታ ይትውዎን እዮም። ኣብ ገለገለ ከዓ ከምቲ ልሙድ ቋንቋኦም ስሕተት ክብልዎ ክእሉ ምናልባት ጀስት ልሙድ ቋንቋ እዩ። ላት ኦፍ ዮርስ ዝተዛረብዎ እዩ። ስለዚ ቋንቋ ዋትኮል ኣእምሮ ግን ዋትኮል ኣንደበት ግን እግዚኣብሔር ባዕሉ ሞትን ህወትን ተሸኪማላ ኢሉ ቆሚጥዋ። ኣነ ኩሉ ሻ እንታይ ኢሉ መሲልኩም ሓደ ሰብ ዲብ ቤት ገይሩ ብቓል ኣምላኽ ክመፅእ ተዝኽእል ፅቡቅ ነይሩ። ጀስቶክ ክሓት ተዝኽእል ፊት ንፊት ክዛረብ ተዝኽእል ካብ ነናትካ ሮም ሒዝካስ ከሞን ፀውዒ ትገብር ኣለኹ ኮም ቃል ኣምላኽ ሒዝካ እዚ ቃል ዝብድሆ የለን እዚ ቃል ዝክሰዓር ኣይክእልኒ ኮፍ ኣቢል ኢልካ ኣሎ። ሞትን ህወትን ኣብ ስልጣን መልሓስ እየ። ምሳሌ 18 ካብ 18 ሳብ 21 ዘፍቀራ ፍሪኣ ክበልዕ እዩ። ምሳሌ 13 ፍቅዲ 2 ኣፉ ሃህ ዘብል ጥፍኣት ይዓፅብ። ሰብ ብፍረ ኣፉ ይስስን ብፍረ ኣፉ ከዓ ይፀግብ። ንምግቢ ይኮነ ንፀግብ ሰብ በቲ ድዛረቦ ዘረባ ሓጎሱ ኣብኡሎ ጭንቀቱ ኣብኡሎ በረኸት ኣብኡሎ መርገም ኣብኡሎ ሞት ኣብኡሎ ህወት ኣብኡሎ መልሓስኩም እንድሕር ደኣ ዘይትቋፃፀርዋ ኮይንኩም ኣንደበትኩም ክትቋፃፀሩ ተደክኢልኩም ኣብቲ ኣምላኽ ዝበለልኩም ክትበፅሑ ማለት ዘበት እዩ። ተሰሪሕልኩም ተገይርልኩም ክንሱ ኣልያንስ ኣይኮነን ወይ ድማ ከምዚ ሆሞሎጂያ ኣይኮነን ሰይ ደ ሰም ደ ዎርድ ምስቲ ቃል ማዕረ ማዕረ ክዛረቡ ኣይከኣልኩምን። ኣቦይና ደይ ነንበይኒ ፀሎቶም ይኸውን ኣሎ ማለት እዩ። ኣምላኽ ዝሰርሖ ካልእ እስኹም ትዛረብዎ ካልእ ገለ ከዓ ሰብ መፅሓፍ ቅዱስ ዝዛረብ ከሎ ልቡ ሰብ መንገዱ ባዕሉ እዩ ዝሓላለኻ ኢሉ ልቡ ግን ኣብ እግዚኣብሔር ዘንፀርፅር መንገድኻ ሓሊኽካ ልብኻ ናብ እግዚኣብሔር ከተንፀርፅር የብልካን። ሰብኣይክን ክልተ ደቅኸን ሒዝኪ ባዕልኺ ካብ ምድሪ በረኸት ናብ ምድሪ ሞኣብ ናብ ምድሪ ሓጢኣት ከይድኪ ሰብኣይክ ምስ ሞተ ክልተ ደቅኹም ምስ ሞትኪ ኣምላኽ ይኽፍእለይ ማራበሉኒ ኖኣሚ ከምኩን ኣይባሃልን እዩ። እግዚኣብሔር ኣይኮነን ኣፈንጢርዎ እግዚኣብሔር ኣይኮነን ገይርዎ ብምርጫኺ ይ ክኸይድኪ ኣምላኽ ክላዓል የብሉ ናብዚ ጉዳይ እዚ ሎም ምሸት ክነግረኩም ኣነ ኣንደበትኩም ሓይሊ ከም ዘለዎ ክትፈልጡ ክልተ ቨርሽን ክበኩም እየ። ፕሊስ ትፈልጡ ዲኹም ንስኹም ካህናትን ነገስታትን ምዃንኩም ኣብ ቅድሚ እግዚኣብሄር ይነው ንስኹም ኣብ ቅድሚ እግዚኣብሄር ከመባጊዕ ኣብ ቅድሚ ሰይጣን ዓለምን ከም ነገስታት ምዃንኩም ክትፈልጡ ክትክእሉ ኣለኩም። ማንነትኩም ምስ እዩ ናብ ኣምላክ ክትቀርቡ ከለኹም ከመባጊዕ ኢኹም። ኣብ ቅድሚ ሓጢኣት ዓለም ስጋ ሰይጣን ግን ነገስታት ይሉ ሽም ሂብኩም። ዝኾነ ሰብ ኣብ ራይ ዮሃንስ 1 ካብ 5 ክሳዕ
شدشتو مو بوستي قبرد لي ندقنا رأي أوهانس حموشتا فقد عسرته بوستي قبرد لي كالتف كالتفي لكم أبزن بورشن زيان في اللاي بإنجليزينيا فرشن I think so أنا إنجليزينيا فرشن حيزان لخو Living Bible حيزان لخو زيابير تمسكن يخون كم ببالكم مالاتي اسكي أبرأي أوهانس حادة حموشتن شدشتن أبرأي أوهانس حادة حموشتن شدشتن مس سئلو مس مقلت إتاتو يوم سلاز الله من هالبحث نخيل سلاح ستاك قبرني ثم نداد بخير قزارة خيبية متحفين نداد بخنا رأي حادة حموشتن شدشتن Thank you كلنا نرأيو أبرأي حادة حموشتن شدشتن كم زيبل كم بلكمي Yes May you have grace and peace from God who is and was and is to come and from the sevenfold spirit before his throne and from Jesus Christ who faithfully reveals all truth to us. He was the first to rise from the dead to die no more. He is far greater than any king in all the All praise to him who always loves us and who set us free from our sins by pouring out his life blood for us. He has gathered us into his kingdom and made us priests of God his Father. Gave to him everlasting glory. He rules forever. Amen. Abza na Englishinya, abza na Englishinya. Nati dala Living Bible kama yatabel. I think so. What you call easy read version Bible Allah degem zakwa. Eski someone posti gbarazia. Raya hada hamushten shudishten posti gbarali. He has gathered us into his kingdom. Yatabel. Abzia. And made us priests. Yatabel. كهانات قبرنا الحركة متعقى كلتا نقري كهانات النقستاتن كم زخونا الزارب فاميلي مخانا نبيت اسب نقوس فاميلي مخانا يا اينا يفرشن تكامال لخا افريم حووي قويتا يباركا يا He made us kings and priests ياتبل نعنا نقستاتن انتا ينقبرنا نقستاتن كهاناتن قبرنا رايحة مشتع السرطون كما ياتبل زخونا سوى بوستي قبرة لي أبزخري أودا لي اللخو زيابير سمسكن يخون رأي حادة حموشتن شدشتن رأي حادة حموشتن شدشتن بوستي قبرة لي سبيشالي خا Amplified version تتريق بخا بيست كل شاء متحف تأنا تأطور ودبل نتوم تمهار متحف قلس نخوم إيه هذا حادة قزي عسران شدشن متحف كيزا نتأطر يا كتا نتأطر وطبقه انتا يلو نقستاتن نقستاتن كهناتن قبرنا نقستاتن كهناتن قبرنا very serious سمعون بزي نقستاتن كهناتن قبرنا سلازي أبزو قبا إيزل لخم سبات باريا يلن أبزي باريا أملاخ مبر باريا سبن باريا حتياتن يلن إت باريا أملاخ زلو ونبعلو نخالي إسلتك أملو آدن نو بزوح فرشن امتك أم خمس خلو بزوح مزحك ورزي فوت سوات يمدلونا نا نزي باريا خي ترفن تايم تكومو لبكا منهم زي انتك منهم زي بلنا زتا عمي توقعنا يوز اندي سروز خونا خم صوفت تجيرو يوم نزي باريا باريا نبا علو زولو او نجيروكم اللو خلم حج كلتا عينت بار نت دلو بفقاد كان بحي لخا نقستات متيوم باريا زقو برخاي بفقاد كان تخون كاد حرشو عطا عمت اب اسرائيل إذن هاي خات سكور إذن مالت أقازا زاخان أسارا رحخان أمالا لخخان أبز غزا فتو يلو خمو آنين سبيتين دكين باروت مكون نالكا نام من دقات أقعهم حقوهم واتكون آزانو بيشاقلو ونير بك باريو انجوي قبرو تبارنات دسي لوهم يقل قلوهم كم زا عينات باروتي باروت بلنا برمتحا قدروس كم توم لكا قل قلوكو باريا إذن هاي أمريكان قزات اللم تبعال كنتا كنتي خوم كيروم كأنا شرش أقل قل دقروو فلتن دي خمزي باريا بك تحت السب من اللو قل قالي باروتي نانتي هالنا هنا نحنا ازي ايتات برشين حزوم يوم هنو بدم تعدوكو باريا فاتي ردي فاتي ردي اب تحت منقس سيت انزلوي ام توم حدا باروت فاتي يوم ايكون انت قزي ام ودلو حقوسات كوينو ما يكونون مسحا قدوس بنا كافو قادم وزا اي قزي اوام يزولوكم دلو توقع تاتير اوام حنسا بشللتنا نحاتيات مسمتو بحاتيات بير سبب اتالي لحزوم قزي اوام عانتيت اوام سلاز اقل قلتي ام بحيلي نحنا خوم يكونان كمان سلاز باروت املاك بهالكلو كاب حجي اسئل زي هاللهم اسئل زي هاللهم تبارت بعلو توم بايبل سكول ديت مهار سبات بليس تما هارو اقول لكم زي بغريك فرشن بنا غريك ترقو ما قميت ايه لهم مدباتنا دحر حابريتا خلق تسليو هيوات كازلوت ناب كرسوس اتأمنت اميو تمرت مسحاف قدوس كيف رونك تمهارو اتدليو بغلت مقابي تمرتي كتكاتاتولو تخلو اتقدم عي
بمجدي إيميل ناب kebronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدمتن صحفون استدالوا تمرتي ناب إيميلكم يسددلكم إتيكال أي بمجدد عرقز kebronministry.com@home بممزقاب كتمهارو تخلو نزبالة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا بزي أقل قلوت استباركم مو حابيركم بمدقات نزي أقل قلوت كتعيو مالت partnership كتكونو اتدريو أب kebronpartnership@gmail.com صحافلنا ويكا بزن تليفونات توكسونا بحواري حنشيم تداليو زلقاء فيديوتات بأقو متان كمتساكم نزاك أي صندوق وي نزا دول تأوقو سستاي كبل دليئ إزيابير استمسكنا يخون أبزي انتاي جيرنا بلالو نقستات جيرنا بتعمي أستو علو أبزفترت أملاك زارو وخلونا أبراهام أب عصر شو عتب عرف عصرت حمشي غم عرف كاب حقوخا نقستات كوتي علو تزاري بوني very serious سمعني كاب حقوخا نقستات كوتي حقو أبراهام إساق أيكونن إساق نقوس هاي نبرن حقو أبراهام ياقوب أيكونن ياقوب نقوس هاي نبرن حقو أبراهام إسماعيل هاي نبرن إسماعيل نقوس هاي نبرن كاب حقوخا مالت كاب زرقها مالت زرقها نقستات كقبرومي إلوون يرون أبراهام very serious زر أبراهام منيو أب زفترت واتيكول قلاتي السلسة عسران شوموتن عسران تجعتن انتا إزبل ينو بكرسوس ستأمقكم زبالكم ناي كرسوس كونكم يخوم أو باريان شوان غريكاو أيوداو يلل مسبلة كرسوس زر أبراهام يو نسخاتكم أوشت كرسوس لزاعتكم كا أب حقو أبراهام تولدكم زر أبراهام يخوم يدكم زر أبراهام زر أبراهام نقستات يوم زر أبراهام نقستات يوم أجزي أبير نعاهم زفلتكم كم نقستات يدفلتكم كم قزات يدفلتكم تقز قلو تسركز بحال مسارحي تسركز بحال برات تسركز بحال كلاش لزهابكم رومي حموشت عصر شو عطة نطوم وهبت تسقان لو كان ديزيس ترفت تسقان وهبت تسرك تقبلو أب هيوات أز يوم تقز قو إيوم قزات إيوم أملاق نعنا زلو سألي نحنا نعنا زلنا سألي سيد أن أنا زلوا وسألي دخومات سبعة دزارة وسألي نن بينو رأسكم بمن أترك الأملاك طريقكم ما دو كتعوتي أخم رأسكم بدخامكم رأسكم بعينو الأملاك أبلت لي تعمالة بتخكل بمردان بمجلات زي فلت وسبعة بدزارة ورأسكم تشويدكم ما شو ودي أخم أبل عليه هذا اللي من أتر رأيه أبل عليه هذا اللي من أتر ناي جزاكم مستيات تتقوم من بر ناي دقة مستيات هيتقوموا ناي دقة مستيات أنت إدريكم تقوم الندق يدريكم سبعة فرد يزقبركم نجزاكم مستيات جن نعكم يزرقكم إذا مستيات زي أبكر لك أرنت أصلست عسر شو منته نملك عنا بمستيات دار أنا يزمل يقوم حدا عسران حمشن أتبقون في مستيات متي دبل إذا مستيات زق الأملاخي ريت بالكاية يدريك نجوس مخانك يزرقك نجوس مخانك يزرقك أم بأرلم معت من النتكم نجستات كابكمكم نجستات كابكمكم أبزأتي أيزار ميليتيل دلي هذا اللخ مكب شو من تربعتيو نايك ناي نجوس قال كبيديو إلكم ناي نجوس قال يسرح إيو يسرح تيلكم يسرح ويتمنيت أبزي حدا نجر كبرها لكم بزحات سبعة دقاقيو بزحات كريستيانا دقاقيو بزحات أمنت سبيشال أقل قلت دقاقيو جيجا أوبيس نجركم زيو أنت عم تقول لهم نقال أملاك تقبلوا إذا أنا فرس أو أمنتي ناي أيهود أمنتي نقال أملاك تقبلوا سي حتى مخانكو أمينكم أكونكم تقبلوا زنقرهم أنت إذا أيو مسكونة تاتكا مسكونة تاتكا التقونة تاتشوب تلو قدوسي خا زبل كان تقبله كونة تاتكا حمع تلو تدكم في الله كحتى نحرو دقة كان لها التقدوسي زبل كان يتقبلوني خا كم زي سئل زي أم كم فرس ويان مالت كم أيهود نقال أملاك سبت تقونة تاتكا تدري كيف تقبله حتى إير كيكون كان تقبله وغيرهم سؤل لكم أنا نقونة تاتي بقال أملاك زقانيو أمبر اتزقات من معباين من أسرى يكون نعي نقال أملاخ نزقانينا أنا إزقانيو بقال أملاخ إذا مالت انتاي بلغو مالو أبا أبت إحما يدفرو نمبر ودق ودق تلك بحاتيات أيدا حنكانو نبولو خاكوا أبا أفر إحما نمبر أبا قال لقال فرح بليوم أيدا حنكانو نبولو خاكوا كريستوس مقبالك مخانو مدحان اتقن أبروسس بقال أملاخ ندا تقرفة خمز غيد تنحي دردوم سلازي اتقال أملاك لوك انديزيس اي ام بلسد كيتبل نمتا بغا زخرايت نبرو لخ انتا ينا تو حجي تي ترانسليت اتي ازارار و امتا يو
دخاي خازل لخا جنزب يبل كان تباريخ أيتبل مجمع مرة برهت نعم جنزب كوينيو أبسط شوي دوم اللو كلايكا نت تباريخ أيز بالكال بغير سوسيس باريخ الناز بالكال زي كون إذا أمنوس نتولك نتاتكا عند حردة جنزب نبرت حسكا هو هم لخباريخو إذ يوم فرس هوم ردة دلوم يوم عند حر ملو بملو تفويسه إركا تفويسك حق أمين كين قال أم لخو لخا حي ما قال لخا تفويسه تلك أبي لخا أو لخا أبين لو خلوا شعنا يسال السبات بحريو فرسوان كم غورنيرم شو زبول علماء وين كأخو غورنيرم نهما نسبات كأخو ميون غور لما علتم بقر إزي أخزار نسخاتكم إنك على أملاخني خم تقاني وانا تخونا تاتنبر تخونا تاتايكون إن عخم زقانيكم إزي أخزار بلو مشت نجس تاتي خم تيلكم سي دجاز أكو هو تهدري لنا يكون كاتب لي قبل على علم سجا سيطان نجوس كيري قميتك مكبب شامنا يمعرف فقدي أربعة منت كفلت وان ناي نغوس قال ناي نغوس قال كبيدي ازلكم يسرحيو دحر ناي نغوس قال لمن تا يسرح نغوس نا ابنت نغوس اذا هاجر ازيا نربع مع علتي بمخني از اغات نلو بانداميك بفصوم اب هاجر دحر دا اول حدا من قسق اسا يحللو بنقسقس يلن قال نغوس دحر يو منغست لو دحر يو بوليس الله دحر يو باجت الله بروجكت الله قطر زي بولو نغر الله بدحر يو مال سيف الله بدحر يو تخبر يو كتفلتو نجستات مخانكم زفلتكو لا معالتي سؤلكم هاي زاروني وانا أقولكم هاي توع علميكم نو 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 تزاروو أبي ما عسكميك زارو قالكم أدمعي مخانو قالكم يسرح مخانو كتزاروو بخو جمريو you are kings رأي حموش تعصر تبوست قبر اللي مرهو حوي اسكي يس قال نقوس حيالي بلوكم اللبسي سلط اونيو نرؤسكم تاي سألو الله أمانكو أنا جرمني سوق اللي زارب أمانكو لا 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 كتعرف دو علال وهو عقب الدو علال لو خناش دو علال لو خباش دو علال نزكو أيو نعم نتكال كي زارب حيل حيل سنة أنا يمثلكم تعمل حاسو أكو كله سلزلة أكو كله سلزلة تتكلم كونا يسمعني قبله مشت هينو جوس قال سئلو أي زاربني أستو علو يوهانس متمكسي في كله نجوس تقلو قال كي لو تلو سيفو تعيش الله عليك أبز ملص عليك أبز لوت اللي سيفه أمرات إلنا لك نقولش أحشورس تزيب لكم تأكل الله أستير فتأكل الله تتأزاز قيروخ إلي تامحتم جن حنس قمت هذا جيم خلايا قمت نيلوا نعم درنا جستات الزربة كذا الله قال نقولش مريت هاي ودقم لك أبغى زي أبي روا علم نقولش قيرو قمتك هذا زي أبي كت الزرب قلبة تلك نينو قوس حيلة أب أندو بوتيو أما نخل زارب يدلو حمو شو أنك أخريستيانات كرقنا لو معل تاي نخل زارب زقبان لو كان زيس حمدان حمدان أنا إيه اللغو بحمام ميتي بسقاي ميتي بحدك ميتي بك أنا تي نقركو مزا إيكو بليز كريستيانات كريستيانات داقم تولدكم سبان I know hopeless situation كغات موكم كلو تزارب وقاليو بك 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 قاليكم كأمو توتال فريلكم يخم نقوم ستوبيتيزي شنو كبيركم متبل اي تتقمني خو كوسخ كترو دو جبنا صبرك اي ردا اكان كويو كاب عند بيت كادو صحيل اوريد نتقلع تاع امرو بلوك يرول تاع اج لو بلوك ما ترى بلاك تقلع شو انتي انت هاتو تصنيح كابلك اوريدي ورد صحيل في كانو لخ زربا ايم سولكم اب عند بيتكم دول حيلي نزي طوبنيا سلو من كنو 3000 عمت موتن هيوتنا اب الله يلك ندقهم نبعلت بيتك نبعلت بيتك نبعل بيتك ندق نمصايخ حلمهم صبر سبات كله بزي كن غعزو قالو نصلماتهم دو غعزلو بقى ناتي نغيركو اخي لني انا سلطن خوين كو يمسلن كن تغعز الله اي سلطكاني تشينج يور وورد قير رزق علي قيرو قيرو واملخ بدفلو تزاربكو مسقالكا زي كيد نغير محرت غبرلني الكا توتال قيرو تزارب اندغنا تزارب قاله قلب قال افرسو نغيروكم يرب قداماي ثلاثه غزي بيتروس كي حدون يسوع كريستوس غويتا يسكا ثلاثه غزي يفكرك ابيلو قال بقال زفرس قال بقال زفرس كميل كخميل كزار ادي خو غويتا او ترار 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 كوا اخلي ترخت كي دبلك لو تك تصرفك ترخ سوك هاف غزا جمر وين سبات كم زغيرنا قال زار ابلعل طعنانا ابلعل شيوتنا
قبل علم متاعنا قبل علم نافرنا أبزي كنصحته زي بلنا حقيق زاربكم مدلية سيدان نمنتاي إيو بسبات دحقوس بينوت عينو سباتي دحقوس تيلنا السوخ قبرو زدلي نسوخ صرحو زدلي نسوخ خدوز دلي مجد دحقوزو وأمن تلو كريستيانات أوه كما أكلنا خلو دو دفنيت للو زخبركم تخاتاتلتنا منالبات لوم معلتي كريستوس يسوس كم تهيواتو زهابني هيواتي كبو دللي أمونين سحات صالات كتسالي دللي اتولو إذا أنا زولو قادة دحري ديقمنا وكرم أملاخ نغرار قويتا يسوس يمسك نكالو قالكا غسمع قزيست زهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي أمن بافيكا يمسكرا لخ قويتا يسوس هيواتكا كم زهاب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترة كوينة بسم يسوس آمين.